بلوچستان اسمبلی ءَ زالبولانی ہراسانی ءَ چہ تحفظ فراہم کنگ ءِ ترمیمی بل منظور کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ بل ءِ منظوری زالبولانی واستہ ہاسیں پیشرفت قرار داتگ۔ سروزیر بلوچستان ءَ اے ہم گوشتگ کہ کار ءِ جاہ ءَ زالبولاں محفوظ ماحول دئیگ ریاست ءِ ذمہ واری انت۔ یونیورسٹی آف گوادر ءِ وائس چانسلر پروفیسر ڈاکٹر عبدالرزاق صابر ءَ چانسلر گوادر یونیورسٹی ءُ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ چہ خاصیں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان یونیورسٹی ءِ ڈرائیور عبدالرزاق ءِ گار ءُ بیگواہ بوگ ءِ ویل ءِ سرا گام زورگ ءِ درخواست کنگ بوتگ۔ وائس چانسلر ءَ اے ویل ءِ سرا تشویش ءِ درشان کنان ءَ اثرمندیں ملازم ءِ محفوظ ءُ زوت بازیابی ءِ درخواست کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پی ایس ڈی پی ءِ سرا عمل درآمد ءِ بابت ءَ پارلیمانی کمیٹی ءِ یک دیوانے بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ منظور شدہ اسکیمانی سرا سرجم ءَ عمل درآمد کنگ المی انت۔ سردار اختر جان مینگل ءِ سرا سفری بندش ءِ ہلاف پٹیشن ءِ سرا خاصیں سماعت بوتگ۔ ساجد ترین ایڈوکیٹ ءِ دلائل ءَ پد بلوچستان ہائی کورٹ ءَ فریقین ءَ نوٹس شنگ کنان ءَ دیما سماعت ءِ پسو جم دئیگ ءِ فرمان داتگ۔ تربت ءَ ضلع انتظامیہ ءِ کیچ ءِ زیر اہتمام عوامی مسائل ءِ نشاندہی ءُ حل ءِ درگت ءَ سیمینار ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءِ سروکی ءَ بندات بوتگ۔ سیمینار ءَ معززین شہری، بلدیاتی نمائندہ ءُ شہری ءَ ہوار بوتگ۔ ڈپٹی کمشنر بشیر احمد بڑیچ ءَ سیمینار ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ ضلعی ترجیحات ءِ صحت، تعلیم ءُ آپ ءِ جیڑہ سر فہرست انت۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ کرگستان ءِ یک اعلی سطح ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ ڈل ءِ سروکی کرگستان ءِ کابینہ ڈپٹی چیئرمین عادل بیسالوف ءَ کتگ۔ ڈل پاکستان کرگستان ہمگرنچی بین الاقوامی حکومت ءِ کمیشن ءِ دیوان ءِ ہاترا پاکستان ءَ اتکگ۔ اے کانفرنس ءِ مول ءُ مراد بازیں پڑانی تہا دو نیمگی کمکی ءِ مضبوط جوڑ کنگی انت۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ نوں وہد اتکگ کہ فلسطینی ریاست ءَ اقوام متحدہ ءِ بااکثریت دئیگ بہ بیت۔ اقوام متحدہ ءَ اسرائیل ءُ فلسطین ءِ واستہ دو ریاستی حل ءِ درگت ءَ کانفرنس ءَ چہ گپ کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ کہ غزہ ءَ مستقل جنگ بندی ءُ ورد ءُ وراک ءِ فراہمی، جنگی جرائم ءُ انسانیت ءِ ہلاف ءَ جرائم رد بند کنگ بہ بنت۔